السلام علیکم، کیا حال ہے سارے بھراواں دا؟ ٹھیک ہو؟ اچھا، اج کل بڑے دوست مینوں کردے نے فون شون، ماتا شاتا چوچیاں نوں نکل آندی ہے، کوئی لوک نوں ٹھنڈیاں وی کہندے نے تے چیچک وی کہندے نے، پیراں تے نکل آندی ہے، منہ تے دانے جے نکل آندے نے، جس طرح انسان دے ہتھاں دے چوئیاں نکل آندیاں نا، اس طرح سب تو پہلے املی لو، املی جی کھائی دی ہے، چاٹ وغیرہ چھپائی دی ہے، املی لو، وہ چار پانچ دانے تھی لے کے پانی گیلا کر دو، تھوڑا جا پانی لو، دو گرسا لو تو گیلا کر دو، انہوں تھی چوزیا پیاسا رکھ کے اولا پانی پلاؤ، دو تین دن پلاؤ، چار دن پلاؤ، اس بعد چھوڑ دو، آپ پیلیاں جی ہو کے سڑ کے چڑھنیا شروع ہو گئی، نہیں تو فیوراسن کریم لے لو، فیوراسن تھی وہ مرغ کے سارے چوزیا کے منہ تے لا دیو، پیروں تے لا دیو، بٹھ والی جگہ تے لا دیو، وہ دو دن تھی لاؤ، خشک ہوئے پھر لاؤ، تین چار دفعہ لگے کتنے ٹھیک ہو جائے، نہیں اگر تا کوئی مرغا بازی چازی پہ آ گیا تو صبح انہیں لڑنا ہے، سب سے بیسٹ طریقہ انہوں لنکوسن لنکوسن ٹیكا لا دیو، کوکر تو صبح تک ٹھیک ہو جائے گی، چیچک ماتا جو بھی ہے، ٹھیک ہے، املی والا جہاں کبوتر کے پائے جان بھی کر سکتے ہیں، جنہیں جنہیں رکھے کبوتر، یہ سارا بڑا پرانا نسخہ ہے، تھانوں ایک بزرگ ساڑھا دیتا سی، تو اِسی ہلے تک کوئی کھا رہے ہو، سارے کبوتر بھی ساڑھے ماشاء اللہ فٹ پا رہے، ماڑا جا مرو جا کہہ سکتے ہیں کسی طریقے، کیونکہ سانو پتا ہے چپارا ہے، حالس نہیں ہے، بڑی دور جا کے کھایا، اوکے